أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، بامقصد گفتگو تساں احباب سݨ چکے ہو۔ موسم دی شدت تہاݙے سامݨے ہے۔ مختصر جہیں نصیحت، مختصر جہیں بات تساں احباب دے گوش گزار کرݨ دا ارادہ رکھداں۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا ساݙا اے مل ٻہݨا اپݨی بارگاہ اچ قبول فرماوے اور اللہ سوہݨا سمجھݨ دے بعد عمل کرݨ دی توفیق بخشے۔ ایمان ترائے چیزیں دا ناں ہے۔ انہیں ترائے چیزیں دے وچوں اگر کوئی ہک چیز شارٹ تھی ونڄے تے ایمان مکمل نہیں رہندا۔ بحالت ایمان زندگی بسر کرݨ واسطے ترائے چیزاں ضروری ہن۔ نمبر 1، اقرار باللسان۔ نمبر 2، تصدیق بالقلب۔ نمبر 3، وعمل بالجوارح۔ پہلی چیز جیڑھی ضروری ہے مومن بݨݨ واسطے، ایماندار سݙیجݨ واسطے، ایماندار بݨݨ واسطے پہلی جیڑھی شرط ہے، او اے ہے کہ بندہ اپݨی زبان نال اقرار کرے اللہ تبارک و تعالیٰ دی توحید الوہیت دا اور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بشریت اور آپ دی ختم نبوت دا۔ یعنی او گواہی ݙیوے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ ایں عبارت دا اقرار، اللہ تعالیٰ دی توحید دا اقرار، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم رسالت دا اقرار اور آپ دی عبدیت اور بشریت دا اقرار، اے پہلی شق ہے جو کہ ضروری ہے دائرہ ایمان وچ داخل تھیوݨ واسطے۔ یعنی بندہ ظاہر کرے، اقرار کرے، اظہار کرے، زبان دے الفاظیں دے ذریعے، چار بندیاں اچ اعلان کرے، برادری اچ اعلان کرے، دوستیں اوندے کوں پتہ ہووے، اوندے اہل و عیال کوں پتہ ہووے۔ لکے چھپے بندے دا کوئی فائدہ نہیں۔ یعنی بندہ اقرار کرے، ساریاں کوں پتہ ہووے کہ اے بندہ توحید پرست ہے، ایں بندے اچ اللہ تبارک و تعالیٰ دی وحدانیت موجود ہے۔ ساریاں کوں آکھے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ اے اقرار کرنا ضروری ہے۔ اسلام ایمان دی پہلی شق ہے، پہلا حصہ ہے کہ بندہ اقرار کرے توحید و رسالت دا۔ اور ݙوجھے نمبر تے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، تصدیق بالقلب، جیڑھے ویلے بندہ اقرار کر گھنے توحید و رسالت دا، زبان نال اظہار کر گھنے، اوندے اظہار کرݨ دے بعد، اوندے اقرار کرݨ دے بعد، ول جیڑھی ݙوجھی چیز ضروری ہے، او کیا ہے؟ کہ بندہ دلوں تصدیق کرے، بندہ ڈھڈوں تصدیق کرے، یعنی یقین رکھے جیڑھی شے دا اقرار کیتے سی۔ مثلاً بندہ آہدا کھڑے لا الہ الا اللہ، کہ اللہ تعالیٰ دے سوا کوئی حقیقی معبود نہیں، عبادت دے لائق، سجدے دے لائق صرف اللہ رب العزت دی ذات ہے۔ اے جیویں بندہ زبان نال اقرار کریندا کھڑے، ہیں جملے دی ول بندہ دلوں تصدیق وی کرے۔ تصدیق دا معنی اے ہے کہ بندہ ول ایں جملے تے، ایں دعوے تے، ایں عبارت تے یقین وی رکھے، یقین وی ہووے، صرف الفاظی جمع خرچ نہ ہووے، آہدا ودا ہووے لیکن وچوں نہ منیندا ہووے، ول آکھݨ دا کوئی فائدہ نہیں۔ وچوں وچوں منی ودا ہووے تے اقرار تے اظہار نہ ہووے، تے ول وچوں منݨ دا کوئی فائدہ نہیں۔ پہلے تے اقرار ضروری ہے، اسلام دا اظہار ضروری ہے، توحید و رسالت دی دعوت اور توحید و رسالت دا گواہی دا اقرار ضروری ہے۔ اوندے بعد ولا دلوں تصدیق کرے، یار واقعتاً ایویں، یعنی یقین رکھے کہ واقعتاً یار ایویں ہی ہے بات، جیویں دعویٰ کیتی کھڑا میں ہاں وی ایویں۔ ول اوندے اتے مصیبت آوے، تکلیف آوے، ݙکھ آون، ازمائشاں آوے، ول او نا امید تے مایوس نہ تھیوے، اپݨے اقرار دے اتے ڈٹ کے راہوے، اپݨے اقرار دے اتے یقین کرے، لا الہ الا اللہ تے وی یقین کرے، محمد الرسول اللہ تے وی یقین کرے۔ یقین ضروری ہے۔ یقین دے بعد جیڑھی تریجھی چیز ضروری ہے، او ہے وعمل بالجوارح، کہ بندہ جیڑھی شے دا اقرار کیتے سی، ول اوں شے دا دلوں یقین کیتی کھڑے، ہݨ ایندا حق بݨدے، ول اقرار شدہ کلمے اور تصدیق اور یقین شدہ کلمے دے مطابق اپݨی زندگی گزارے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ دا اقرار کر چکے، دعویٰ کر چکے اور تصدیق وی کر چکے۔ تصدیق دے بعد ہݨ تریجھی چیز کیا ہے؟ ہݨ کر کے ݙکھاوے، یعنی عمل وی کرے، اپݨے ہتھیں کوں تابع کرے، اپݨے اکھ کوں تابع کرے، اپݨی زبان کوں تابع کرے، اپݨے اعضاء جیڑھے جسم دے ہن، انہیں کوں ول ایں کلمے دے مطابق تابع کرے۔ ضروری ہے، ورنہ اوندے بغیر کوئی فائدہ کائنی۔ اے ترائے چیزاں جیڑھے بندے اچ ہن، او بندہ سمجھو مسلمان ہے، او بندہ سمجھو ایماندار ہے۔ ایں واسطے اللہ تعالیٰ نے قرآن مجید اچ فرمائے، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ، اے ایماندارو، اسلام اچ پورے پورے داخل تھیوو، ادھورے داخل تھیوݨ دی کوئی لوڑ نہیں۔ یعنی کیا معنی؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ دا اقرار کریندے ودے ہو، لیکن وچوں نہیں وے منیندے۔ ادخلوا فی السلم کافۃ، جیویں اقرار کیتے وے، اونویں ڈھڈوں وی منو، دلوں یقین وی رکھو ایں کلمے دی عبارت۔ اور ادخلوا فی السلم کافۃ دا معنی اے ہے، اقرار کریندے ہو، تصدیق وی کریندے ہو، ول عمل نہیں وے کریندے۔ ترئیے چیزاں ضروری ہن۔ ہک بندے اچ عمل ہے لیکن تصدیق نہیں، اقرار نہیں، اوندے اچھے عمل دا فائدہ نہیں۔ ہک بندے اچ عمل وی ہے، تصدیق وی ہے، اقرار نہیں کریندا ݙر کے، اوندے عمل تے تصدیق دا کوئی فائدہ نہیں۔ ہک بندہ اقرار کریندے لیکن عمل نہیں کریندا، تصدیق وی کریندے، اوندے اقرار اور تصدیق دا کوئی فائدہ نہیں۔ ہیں واسطے بھائیو، اسلام اور ایمان وچ داخل تھیوݨ واسطے اور اپݨے آپ کوں پکا مومن بݨاوݨ واسطے اے ترائے چیزاں ضروری ہن۔ اگر صرف اقرار کرݨ نال ہی بندہ مسلمان بݨیا، کلمے پڑھݨ نال، صرف کلمے پڑھݨ نال۔ ہݨ ساݙیاں کتابیں دا یہودیاں عیسائیں وی مطالعہ کرݨا ہوندے۔ جیڑھیاں کتاباں احادیث دیاں ساݙے کے ہن یا قرآن مجید ہے، غیر مسلم لوگیں وی ایکوں مطالعہ کرݨا ہوندے۔ تے صاف ظاہر ہے مطالعے دے دوران لا الہ الا اللہ وی انہیں پڑھݨا ہوندے۔ مطالعے دے دوران انہیں محمد رسول اللہ وی پڑھݨا ہوندے۔ ہݨ او پکے مومن بݨ ڳئے، اقرار تے او وی کریندے ٻیٹھن۔ اقرار چھڑے کرݨ نال بندہ مومن نہیں بݨدا۔ جیڑھا جملہ، جیڑھی عبارت اقرار کرݨے، ول اوکوں دلوں منݨا وی ہے۔ صرف اقرار کرݨا ہووے ہا تے ابو جہل جنگاں کیوں لڑین؟ بدر لڑی اس، ٹھیک ہے نا سئیں؟ انہیں لوگیں کوں تیار کیتے سی، نبی سئیں دی مخالفت، نبی سئیں کوں مکے وچوں کڈھݨا، جھیڑے جھڳڑے، تنازعے، رولے رپے کیوں ہن؟ پڑھݨا تاں صرف ہک عبارت ہئی، لا الہ الا اللہ محمد رسول اللہ تے آکھݨا، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ تے آکھݨا، ڳالھ ختم ہئی۔ لیکن اوکوں پتہ، اوکوں پتہ۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ فرمیندن، میں جݙاں کلمہ پڑھے اور ایمان اچ داخل تھیاں، میݙے ایمان اچ داخل تھیوݨ دی وجہ ہی ابو جہل ہا۔ آکھݨ لڳے، میں ابو جہل نال ہک ݙینہوار کھڑا ہم، نبی علیہ السلام دا گزر ہوئے۔ امام کائنات نے ابو جہل کوں دعوت ݙتی ہے اسلام اچ داخل تھیوݨ دی، ایمان قبول کرݨ دی۔ ابو جہل آکھݨ لڳے کہ اگر میکوں یقین وی تھی ونڄے کہ تیݙا دین سچا ہے تے توں سچا رسول ہیں، میں ول وی تیݙی دعوت نہ منیساں۔ مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ آہدن، میں مسلمان کائنا تھیاں، نبی سئیں اے جملہ سݨ کے چپ کر کے لڳے ڳئے۔ میں ابو جہل کے پچھے، جیڑھی ڳالھ نبی سئیں کوں کیتی ہئی، سچی کیتی ہئی؟ کیا توں دلوں نہیں منیندا کہ اللہ دے سچے رسول ہن؟ کیا توں نہیں منیندا کہ انہیں دا دین سچا دین ہے؟ ابو جہل آکھݨ لڳے، مغیرہ، میں کنے قسم چوا چا، میں دلوں منینا، ہو رسول اللہ، اے اللہ دے سچے رسول ہن۔ انہیں دا دین وی سچا ہے۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ آہدن، ول میں آکھے، ول منیندا کیوں نہیں؟ ول منیندا کیوں نہیں؟ اوں آکھے، میں منیندا، اقرار ایں واسطے نہیں میں کریندا، دلوں منیندا۔ اقرار ایں واسطے نہیں میں کریندا کہ مکے اچ سرداری نظام ہے، میݙے کنے ہے فیصلیاں والی سرداری۔ چودراہٹ میݙے ذمے، میں علاقے دے گھاٹے وادھے دے فیصلے کرینا۔ جیڑھے ویلے میں اقرار چا کیتا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کلمے دا، لوکیں میݙے کے فیصلے تھوڑی کراوݨے، میݙی چودراہٹ ڳئی، بلکہ میں آپ وی اگر فیصلے کرویساں ول جناب محمد رسول اللہ کے کرویساں۔ ہیں واسطے میں اپݨی چودراہٹ بچاوݨ دی خاطر اقرار نہیں پیا کریندا، منیندا میں وی ہاں۔ ہیں واسطے ہک بندہ دلوں منیندے، یار کیا بات ہے تیݙی، لیکن اقرار کرنا بھی ضروری ہے۔ میں ہݨ اتھائیں تہاݙے کنے مثال کوئی بات پچھاں، تساں آکھو سئیں اساں دلوں تہاݙے نال ہیں، باقی الا نہیں سے سڳدے، ساݙی مجبوری ہے، تاں سمجھو تہاݙے دل ہووݨ دے نال ہووݨ دا کوئی فائدہ ہے؟ جب تک اقرار نہ کرو۔ الیکشن دا جیڑھے ویلے موقع ہوندے، تساں کہیں کینڈیڈیٹ کوں آکھو بھئی دل ساݙا تیݙے نال ہے، لیکن اساں اظہار جیڑھا نا او ٻئے نال کیتا ہویا ہے، تاں کوئی منیسی؟ ہر کوئی اظہار منیندے، لیکن جیندے نال اظہار کرو، او ولا دلوں یقین وی منیندے۔ او آہدے بھئی یقین کرݨا پوسی، اے نہ ہووے اظہار ساݙے نال تے یقین تے تصدیق کہیں ٻئے نال۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر اہل ایمان دی بہت بڑی خوبی بیان فرمائی ہے، صفت بیان فرمائی ہے۔ اللہ سوہݨا فرمیندے، دنیا کائنات والیو، میں اڄ فیصلہ کر ݙینا قرآن کریم وچ، ہر بندہ ایمان دا دعویدار ایماندار نہیں ہوندا۔ یا اللہ کیڑھا ہوندے؟ اللہ فرمیندے، ایماندار بندے دی پہلی نشانی ہے، یا اللہ، کیڑھی نشانی ہے؟ اللہ فرمیندے، انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا۔ اللہ فرمیندے، جیڑھے ایماندار ہن، جیڑھے ویلے اقرار کرن کہ اللہ دے سوا کوئی معبود نہیں، جیڑھے ویلے اقرار کرن کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری رسول ہن، اللہ دے بندے ہن، جیڑھے ویلے اقرار کرن، اعلان کرن، اظہار کرن، ول کہیں ملامت آلے دی ملامت کنیں نہیں ݙردے، ول کہیں گلے شکوے دا ݙر نہیں رکھدے، ول کہیں دھمکی تے پریشانی کنیں نہیں ݙردے، ول کیا کریندن؟ اللہ فرمیندے، مرݨا پووے تے مر ویندن، اگر ہجرت کرݨی پووے تے ہجرت کر چھوڑیندن، وطنوں بے وطن ہووݨا پووے تے تاں وی ہو ویندن، اپݨے پیو ماء تے ٻال ٻچے قربان کرݨے پوون تے کر چھوڑیندن۔ لیکن جیڑھے کلمے دا اقرار کیتا نے، جیڑھے کلمے دا اعلان کیتا نے، اللہ دی توحید دا اظہار کیتا نے، تے جناب محمد کریم علیہ السلام دی ختم نبوت دا اعلان کیتا نے، اللہ فرمیندے، ول جے جیڑھے پاپڑ بیلݨے پئے ونڄن، ول اللہ آہدے، ثم لم یرتابوا، ول اللہ دی ذات تے وی کݙہیں شک نہیں کیتا، تے ساݙے پیغمبر دی بات تے وی کݙہیں شک نہیں کیتا۔ ساری زندگی ساݙے تے وی یقین رکھدے ہن، تے ساݙے پیغمبر محبوب دی ہر بات تے یقین رکھدے ہن۔ جو تکلیفاں آون، تختہ دار تے چڑھ ڳئے ہن، پر ساݙے اتے تے ساݙے پیغمبر تے یقین رکھدے ہن۔ انہاں نے ٻچے ذبح کروا ݙتے ہن، لیکن ساݙے تے تے ساݙے محبوب دی بات تے یقین رکھدے ہن۔ اللہ تعالیٰ فرمیندے، اظہار ضروری نہیں، یقین ضروری ہے۔ اتنا یقین ضروری نہیں جتنا اظہار ضروری ہے، اتنا اظہار تے یقین ضروری نہیں جتنا عمل ضروری ہے، اتنا عمل ضروری نہیں جتنا یقین ضروری ہے۔ ترئے چیزاں ضروری ہن۔ ہک چیز گھٹ ونڄے تے ایمان پورا نہیں ہوندا۔ اللہ آہدے، میری توحید دا اظہار وی کر، ابے دے سامݨے اظہار کر، برادری دے سامݨے اظہار کر، دوستیں دے سامݨے اظہار کر، سارے کوں پتہ لڳے کہ اے بندہ بڑا موحد ہے، سارے کوں پتہ ہووے کہ بندہ بڑا توحید پرست ہے، سارے کوں پتہ ہووے کہ اے اللہ وحدہ لا شریک کوں اپݨی ذات اچ ہی اکیلا سمجھدے، اے اللہ کوں اپݨے صفات اچ ہی اکیلا سمجھدے۔ سارے کوں پتہ ہووے کہ ایندا مشکل کشا صرف اللہ ہے۔ سارے کوں پتہ ہووے کہ حاجت روا ایندا صرف اللہ ہے۔ سارے کوں پتہ ہووے کہ اینجھاں بگڑیاں بݨاوݨ والا صرف اللہ ہے۔ سارے کوں پتہ ہووے کہ ایندا اولاد ݙیوݨ والا صرف اللہ ہے۔ سارے کوں پتہ ہووے ایکوں صحت تے بیماری ݙیوݨ والا اللہ ہے۔ سارے کوں پتہ ہووے کہ ایندا عقیدہ کیا ہے۔ اللہ آہدے، اقرار کر، گج وج کے کر، ڈٹ کے کر، استقامت نال کر، ول کہیں دی ملامت دا خوف نہ کر، رشتہ داریں دا خیال نہ کر، اپݨے ابے اماں دا خیال نہ کر، کلمے دا اقرار کر۔ جیڑھے ویلے اقرار تے اظہار کر گھنیں، ول بھاویں جے جیاں آزمائشاں آون، دلوں تے ڈھڈوں یقین پیدا کر، میں اللہ ایمان دی دولت نصیب کر ݙیساں۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، نعرہ تکبیر۔ کیڑھی شے ضروری ہے؟ ٻولو بھائی۔ یقین ضروری ہے۔ کیڑھی شے؟ یقین ضروری ہے۔ یقین دے بغیر تے گزارا ہی کوئی نہیں۔ اللہ تعالیٰ نے فرمایا، کلمے تے، ہݨ اساں کلمہ پڑھدے ہیں، ولا یقین ہے ساکوں؟ کائنا۔ کلمہ پڑھی ودے ہیں۔ سارے پڑھدے ہو نا کلمہ، یا تہاݙا کلمہ ٻیا ہے؟ کیا خیال ہے؟ ساریاں دا اکو کلمہ ہے، سارے آہدن، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ دکاندار ہے تاں وی ایہو کلمہ ہے، ڄٹ ہے تے ایہو کلمہ ہے، بریلوی مکتبہ فکر دا ہے تاں وی ایہو کلمہ ہے، دیوبند مکتبہ فکر دا ہے تے ایہو کلمہ ہے، اہل سنت ہے تاں وی ایہو کلمہ ہے، اہل حدیث ہے تاں وی ایہو کلمہ ہے۔ جیڑھے ویلے کلمہ ساریاں دا سانجھا ہے تے کلمے دا ترجمہ وی ساریاں ہکو کیتا ہویا ہے، کہیں کلمے دے ترجمے اچ ہیرا پھیری نہیں کیتی۔ سارے مسلک آلیاں دا کلمہ ہکو ہے، دعویٰ وی ہکو ہے۔ وت کیوں اللہ دے مقابلے چ غیراں تے ونڄ کے، آستانیاں تے ونڄ کے سجدے کریندے ہیں؟ جیڑھے ویلے آہدے کھڑے ہیں، نعرہ مریندے کھڑے ہیں، لا الہ الا اللہ، جیڑھے ویلے وݙے چھوٹے سارے آہدے کھڑے ہیں، ول مشکل کشا غیریں کوں کیوں منیندے ہیں؟ داتا دستگیر غیریں کوں کیوں منیندے ہیں؟ اپݨے ݙکھڑے اساں غیریں دے اڳوں کیوں ونڄ کے رکھدے ہیں؟ اللہ پاک فرمیندے، جیویں کلمے دا زبانوں اقرار کرݨا ضروری سمجھئی، ایویں کلمے دا ڈھڈوں یقین کرݨا وی ضروری ہے۔ اعلان وی کیتئی تے دلوں وی تصدیق کر، من وی سہی کہ اللہ دے سوا کوئی نہیں، داتا وی کلھا اللہ ہے۔ اے کلمے دا معنی ہے۔ دستگیر وی کلھا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ حاجت روا وی کلھا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ مشکل کشا وی کلھا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ اولاداں ݙیوݨ والا وی کلھا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ دنیا کائنات دا کارساز کلھا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ ہساوݨ تے رواوݨ والا کلھا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ رات تے ݙینہہ دا اختیار رکھݨ والا کلھا اللہ ہے، اے کلمے دا مطلب ہے۔ جیڑھے ویلے ہساوݨ تے آوے کوئی روا نہیں سڳدا، جیڑھے ویلے رواوݨ تے آوے کوئی ہسا نہیں سڳدا، اے کلمے دا مطلب ہے۔ جیڑھے ویلے پیدا کرݨ تے آوے کوئی روک نہیں سڳدا، تے جیڑھے ویلے روکݨ تے آوے کوئی پیدا نہیں کر سڳدا، اے کلمے دا مطلب ہے۔ بادشاہیں کوں در در دا گدا بݨاوے تے گدائیں کوں ول بادشاہ چا بݨاوے، اے کلمے دا مطلب ہے۔ کلمے دا معنی کیا ہے؟ اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ینفع ذا الجد منک الجد۔ کلمے دا معنی کیا ہے؟ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ کلمے دا معنی کیا ہے؟ اللہ لا الہ الا ہو الحی القیوم، لا تأخذہ سنۃ ولا نوم، لہ ما فی السماوات وما فی الارض، من ذا الذی یشفع عندہ الا باذنہ، یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء، وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم۔ کلمے دا معنی کیا ہے؟ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ کلمے دا معنی کیا ہے؟ وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین۔ کلمے دا معنی اے ہے، اللہ کے سارے اختیار ہن، اللہ دے علاوہ ٻیا کہیں کے اختیار کائنی۔ ساری کائنات دا مالک اللہ ہے۔ کلمے دا معنی ہے، وانہ ہو اضحک و ابکی، وانہ ہو امات و احیا، وانہ خلق الزوجین الذکر والانثی۔ اللہ دے کلمے دا معنی ہے، یہب لمن یشاء اناثا۔ اللہ فرمیندے، اقرار کریندے ودے ہو تے در در تے خدا بݨائی ودے ہو۔ جیڑھے کلمے دا اقرار کیتئی، ڈھڈوں یقین وی پیدا کر تے نال عمل وی کر۔ جیڑھے ویلے یقین پیدا کریسیں تے نال عمل کریسیں، میݙا وعدہ ہے، میں اللہ تیکوں ایمان دی دولت نصیب کر ݙیساں۔ یقین ضروری ہے۔ جیڑھا اتھوں ونڄ کے علی ہجویری رحمہ اللہ داتا، جنہاں کوں داتا آہدے ہیں، لاہور ٹر ونڄے تے آکھے میݙیاں مراداں اتھاں پوریاں تھین، ایندا مونڈھا ہلا کے پچھو یار وت لا الہ الا اللہ دا کیا معنی ہے؟ ٹرالیاں بھر کے غیریں دے در تے ونڄݨ آلیو، او ٻالیں دی جھنڈ لہاوݨ آلیو، اپݨے نذرانے غیریں دے در تے ونڄ کے پورے کرݨ آلے ہو۔ ذرا آؤ، ساکوں سمجھاؤ تاں سہی، لا الہ الا اللہ دا کیا معنی ہے؟ جے لا الہ الا اللہ پڑھ کے وی غیر دی جا تے جھکݨا ہا، لا الہ الا اللہ پڑھݨ دا کیا معنی ہا؟ اللہ فرمیندے، جیویں لا الہ الا اللہ زبان نال سوہݨے انداز نال آکھئی، ایویں ول دلوں تے ڈھڈوں وی تصدیق کر، یقین پیدا کر، چاہے ساری دنیا مخالف ہو ونڄے، ہک واری اللہ دی ذات تے یقین پیدا چا کر۔ اللہ آہدے یقین کرݨا تیݙی ذمہ داری ہے، ایمان نصیب کرݨا میں اللہ دی ذمہ داری۔ یا اللہ، کیویں یقین؟ پڑھیے وے لا الہ الا اللہ محمد رسول اللہ، پڑھی ودے ہو، پڑھی ودے ہو نا، وت رووݨ دی کیا ضرورت؟ پڑھی ودے ہو نا؟ قرآن دے لفظیں کوں، قرآن دے نکتیاں کوں، قرآن دے آیتیں کوں کاغذ وچ لکھ کے تے چاندی دے وچ مݨ کے تے ایسی مقدس تے بابرکت کلام جیڑھی پڑھیجݨ آئی ہے، اوکوں ڳل وچ پا کے گند آلی جا تے پھرݨ دا کیا معنی ہے؟ جے لا الہ الا اللہ پڑھݨا ہا، اولاد غیریں دے اڳوں منگݨ دا کیا معنی ہے؟ اگر لا الہ الا اللہ دا اقرار ہے تے اللہ دے مقابلے وچ غیریں دے آستانیاں کوں آباد کرݨ دا کیا معنی ہے؟ اللہ آہدے مذاق بݨائی ودے ہو لا الہ الا اللہ دے کلمے دے نال۔ یا اقرار نہ کرو ہا، اقرار کیتے وے تے ڈھڈوں تصدیق تے یقین پیدا کرو۔ جیڑھے ویلے لا الہ الا اللہ دے جملے تے یقین پیدا کریسو، میں اللہ ایمان نصیب کر ݙیساں۔ ساݙا یقین ہے، ساݙا یقین ہے، جیویں آہدے ٻیٹھے ہیں کہ اللہ دے سوا کوئی نہیں، ایویں وچوں ہی منیندے ہیں کہ اللہ دے سوا، ٻولیندے نہیں وے، اللہ دے سوا۔ یا اللہ، کیویں یقین ہووے؟ اللہ آہدے او یقین کر، قرآن پڑھ کے ݙیکھ، جیویں زکریا پیغمبر ساݙے تے یقین کیتے، اساں ول اولاد وی ݙتی ہے۔ یا اللہ، کیویں یقین کریجے؟ اللہ فرمیندے، جیویں جناب ابراہیم علیہ السلام نے ساݙے تے یقین کیتا ہئی۔ یا اللہ، کیویں کیتا ہئی؟ اللہ آہدے سارے رل کے جیڑھے ویلے پنگوڑا بݨا کے تے حضرت ابراہیم نبی کوں پنگوڑے چا پاتا نے، دھکا ݙے کے جیڑھے ویلے بھا دے چیخے اچ پئے پیندے ہن، حضرت ابراہیم نبی کوں ساݙے تے یقین ہئی۔ بھا توڑے جھڑکدی پئی ہئی، بھا دیاں لمبیاں پیاں ٻلدیاں ہن، سارا علاقہ دشمن بݨیا کھڑا۔ کلھے ابراہیم علیہ السلام دا ہک ہتھیار ہا، جیڑھا ساݙے نال یقین آلا ہا، جیویں او آکھی کھڑا ہا، لا الہ الا اللہ، ایویں وت دلوں تے ڈھڈوں منی وی کھڑا۔ اللہ آہدے جیڑھے ویلے بھا دے چیخے اچ پیا ویندا، ہک آواز آئی حضرت ابراہیم دی زبان تے، ہکو یقین آئی حضرت ابراہیم نبی دی زبان تے۔ اللہ آہدے جیڑھے ویلے بھا دے چیخے اچ پنگوڑا پیا ویندا، ہکو کجھ ودا آہدا ہئی، حسبنا اللہ، حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولیٰ ونعم النصیر۔ اللہ، انہیں جے جیڑھی مرضی بھا بݨائی ہے، میکوں انہاں دی بھا تے یقین نہیں۔ سارا علاقہ کٹھا ہے، میں انہاں دی اکثریت تے یقین نہیں رکھدا۔ میں توڑے کلھا ہاں، لیکن ول وی میݙا یقین تیں اللہ تے۔ اللہ دے یقین دی برکت ہئی۔ اساں ول اعلان چا فرمائے، قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ جیڑھے ویلے یقین بندے چ آ ونڄے، اساں بھا دے چیخے چ سڑݨ ہی نہیں ݙیندے۔ جیڑھے ویلے یقین بندے وچ آ ونڄے، اساں شرمندہ نہیں تھیوݨ ݙیندے۔ جیڑھے ویلے کلمے دا یقین آ ونڄے، اساں چٹا نہیں تھیوݨ ݙیندے۔ جیڑھے ویلے کلمے دا یقین آ ونڄے، اساں مونڈھے نہیں لڳݨ ݙیندے۔ اللہ آہدے جیویں کلمے دا زبان نال اقرار کرݨا ضروری ہے، ایویں دلوں تے ڈھڈوں یقین رکھݨا وی ضروری ہے۔ اگر یقین چا رکھیں، میں اللہ تیݙے سارے مسئلے آسان کر ݙیساں۔ ساکوں اولاد صرف رب ہی ݙے سڳدے۔ ساݙی صحت دا مالک، بیماری دا، عزت دا، ذلت دا، ساݙا کلھا پروردگار ہے۔ ساݙی اے ڳالھ نوٹ کر۔ دائیں بائیں اساں کݙہیں نہیں ݙٹھا۔ یا کلمہ نہ پڑھوں ہا۔ جے کلمہ پڑھیے سے، ساݙا وچوں وی یقین ہے، ڈھڈوں وی یقین ہے، تصدیق ہے ساݙی کہ اللہ دے سوا کوئی نہیں۔ اللہ آہدے ایویں یقین کر تاں ذرا، جیویں حضرت یونس نبی نے یقین رکھیا ہا۔ مچھلی دے پیٹ اچ، مچھلی دے پیٹ اچ، مچھلی دے پیٹ دا اندھارا، سمندر دی تہہ دا اندھارا، نمبر 3 رات دی تاریکی دا اندھارا۔ اللہ آہدے فی ظلمات ثلاث، ترائے قسم دے اندھیرے۔ کیا تساں قرآن نہیں پڑھیا؟ کیا چھڑے دعوے کرݨ دے شیر ہو؟ کیا تہاکوں کلمے تے یقین نہیں رہیا؟ اللہ آہدے ایویں یقین کر جیویں حضرت یونس علیہ السلام نے یقین کیتا ہا، ترائے اندھاریاں دے وچ۔ اللہ آہدے حضرت یونس علیہ السلام وی ساکوں سݙ ماریا ہا، کیونکہ اوکوں پتہ ہا ایں ٹائم مچھی دے پیٹ کیں، اندھارے کیں، رات دی تاریکی کیں تے سمندر دے اندھیریاں کیں اگر کوئی طاقت بچاوݨ والی ہے تے او اللہ دی ذات ہے۔ اللہ آہدے ول جیڑھا ساݙے تے یقین کرے، اساں وت ایویں لوئے ہوئے اٹے وچوں جیویں وال نہیں کڈھیندا، ایویں کڈھ گھندے رہندے۔ مشکل اچ ہوئی، مصیبت اچ ہوئی۔ اے جیڑھے جنہیں دے ݙکھ نہیں پئے ٹلدے، اے دماغی طور تے منتشر ہن۔ اے پہلے ہر جا تے ویندن، تݨ مریندن، تݨ مریندن، تݨ، ترلا کریندن، منت کریندن، زور لیندن۔ جیلے ہر پاسوں جواب ملے، پچھے گھر آ کے ٻہندن تاں سر پکڑ کے آہدن، اللہ کافی ہے۔ اللہ آہدے ایہو جملہ جے پہلے چا لاویں ہا، در در دے اتے رلݨ والی عزت ہی بچا چھوڑاں ہا، تیݙے دل دے نیک ارادے وی پورے کر چھوڑاں۔ پہلے ایویں آکھیں ہا جو میݙا کارساز اللہ ہے۔ تریمتیں دیاں ڳالھیں سݨیں نی، نوہریں دیاں ڳالھیں سݨیں نی، بستی آلیاں دیاں سݨیں نی، علاقے آلیاں دیاں سݨیں نی، ساݙے قرآن دی ڳالھ نوی سݨی، ساݙے کلمے دی ڳالھ نوی سݨی۔ اللہ آہدے یونس علیہ السلام مچھلی دے پیٹ اچ ہن تے وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ اقرار وی ضروری ہے تے آکھو یقین وی۔ ٻولو بھئی۔ آہدن نہیں جیویں یقین وݙا کہ ایمان وݙا؟ اصل تے یقین ہوسی تاں ایمان وݙا تھیسی۔ ساݙا یقین نہیں رہیا۔ اللہ تے یقین کریندے ہووے، جیڑھا روزی اوں نصیب وچ لکھیا مل کے رہندے، جیڑھا نسی لکھیا نہیں ملدا۔ یقین ہیوے؟ اچھا، جیڑھی شے میݙے مقدر وچ نہیں، اوندی ٹینشن دی کیا ضرورت ہے؟ میݙے ہتھوں کوئی شے تھڑک پئی ہے، ڈھہہ پئی ہے، اوندا میں متھا پکڑ ٻیٹھاں، بھئی میݙے نصیب وچ نہ ہئی، قدر اللہ ما شاء فعل، اللہ دی ونڈ تے راضی رہ، اپݨے آپ کوں فری پیکج لا، ایزی تھی، ٹینشن اپݨی ختم کر، تیݙے نصیب وچ نہیں۔ کیا ضرورت ہے تیکوں اپݨے آپ کوں موت دے حوالے کرݨ دی؟ کیا تیکوں پروردگار دی طاقت تے یقین نہیں رہیا؟ کیا ضرورت ہے تیکوں اپݨے آپ کوں اپݨے وقت کے پہلے قبر دے وچ سماوݨ دی؟ کیا تیکوں پروردگار دی ذات تے یقین نہیں رہیا؟ کتھاں لکھیا کھڑے ٹکر پورا نہ ہووے تے ٻالیں کوں کوہ سٹو؟ کتھاں لکھیا کھڑے تیݙے دل دے مسئلے پورے نہ تھیون تے اپݨے آپ کوں ذبح کر ݙیو؟ اے کتھاں لکھیا کھڑے؟ اللہ دی ݙتی ہوئی زندگی تے امانت کوں ایویں ضائع او کریندے رہندن جیڑھے کلمہ پڑھ کے اللہ دی بات تے یقین نہیں کریندے۔ رب تے یقین رکھݨ والا حالات دا مقابلہ کریندے۔ رب تے یقین رکھݨ والا حالات دا مقابلہ کریندے۔ چاہے کجھ تھی ونڄے، کہیں ویلے گرمی، کہیں ویلے سردی، کہیں ویلے دھپ، کہیں ویلے چھاں، ہیں؟ کہیں ویلے آسانی، کہیں ویلے مشکل۔ یقین ہووے تاں ول سارے مسئلے انما العسر یسرا۔ اے کوئی ڳالھ ہے؟ اے کوئی جوانگی ہے؟ ابے ذرا دڑکا ݙتے تے ونڄ کے بس اپݨے آپ کوں مکا سٹݨا، پکھے نال رسی ٻدھݨی تے اپݨے آپ کوں مار ݙیوݨا، ایکوں دانائی سمجھدے ہیں؟ ایکوں سمجھداری سمجھدے ہیں؟ اپݨے آپ کوں خودکشی دے حوالے کر کے اللہ دی ذات دا انکار کرنا اور کلمے دا انکار کرنا۔ اللہ آہدے تیکوں ہر فتنے کے بچیساں اگر کلمہ پڑھ کے کلمے دا ڈھڈوں یقین چا کریں۔ ہر فتنے کے بچیساں، روزی روٹی وی ݙیساں، مسئلے تیݙے حل وی کریساں، اولاداں وی ݙیساں، تیݙے دل دے ارمان وی پورے کریساں۔ اگر نہ کراں تاں وی میݙی ونڈ تے راضی رہیں۔ ہیں کوں آہدن کلمے پڑھݨ تے یقین پیدا کرݨا۔ اے کیا دا ناں سی، جیویں میں چاہنداں اونویں تھیوے۔ توں خدا ہیں کیا؟ ہر کہیں دی چاہت پوری تھیوے، اے ڳالھ ہے کوئی؟ بھئی جیڑھی ہستی دی ہر چاہت پوری تھیندی ہے، اوں ہستی کوں رب العالمین آہدن۔ تہاݙی اے دنیا ہے، اے ول دنیا تاں نہ تھئی، یا وت جنت اچ ہر چاہت پوری تھیندی ہے۔ بابا میں جیویں آکھ ݙتے اونویں تھیوے، نہ تھیسی تے میں اپݨے آپ کوں مار سٹیساں۔ اللہ آہدے ایندا مطلب ہے تیݙا کلمے تے یقین نہیں رہیا، تیݙا ساݙی ذات تے یقین نہیں رہیا۔ یا اللہ کیویں یقین کریجے؟ اللہ فرمیندے جیویں نبی میݙے تے یقین کریندے ہن۔ حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ اچ یقین کیتے نے۔ یا اللہ کیا فائدہ تھیا ہئی؟ اللہ آہدے مچھلی کوں حکم ݙتے سے کہ تیݙے اندر جیڑھی چیز ہے ٻاہر کڈھ۔ حضرت یونس نبی مچھلی دے پیٹ دے ٻاہر آ ڳئے۔ اللہ آہدے ڳالھ سݨو وے لوگو، قرآن دی گواہی ہے۔ اللہ آہدے اگر یونس نبی مچھلی دے پیٹ تے ساکوں نہ سݙن ہا، ساݙے تے یقین نہ رکھن ہا، ساری دنیا قیامت آلی قبریں دے وچوں نکلے ہا، حضرت یونس نبی مچھی دے پیٹ وچوں نکلن ہا، یعنی مچھلی دا پیٹ اساں انہاں دی قبر بݨا ݙیوں ہا، للبث فی بطنہ، ولے قیامت تک واسطے ہی مچھلی دے پیٹ اچ راہوے ہا۔ کیڑھی شے بچائے مچھی دے پیٹ کے؟ کیڑھی شے بچائے سمندر دے موجیں کے؟ کیڑھی شے بچائے رات دے اندھارے کے؟ اللہ آہدے یقین، کلمے دا یقین ہئی، کلمے دا یقین ہئی، کلمے دا یقین ہئی۔ لا الہ الا اللہ دا یقین اگر پیدا چا کریں، اللہ خودکشی کے بچا چھوڑیسی۔ لا الہ الا اللہ دا یقین پیدا چا کریں، اللہ تیکوں بے روزگاری کے بچا چھوڑیسی۔ لا الہ الا اللہ دا یقین پیدا چا کریں، اللہ پاک تیݙی اولاد کوں بے ادبی کے بچا چھوڑیسی۔ لا الہ الا اللہ دا یقین پیدا چا کریں، اللہ تیݙے سارے مسئلے حل کر ݙیسی۔ اللہ آہدے بیمار ہیں، اگر ݙکھی ہیں، تکلیف اچ ہیں، جے مصیبت اچ ہیں، اللہ آہدے تاں وی یقین پیدا کر۔ یا اللہ کیویں؟ اللہ آہدے جیویں حضرت ایوب نبی ساݙے تے یقین پئے کریندے ہن تے آہدے ٻیٹھے ہن، پروردگارا، اگرچہ میں تکلیف اچ ہاں، لیکن میݙا یقین ہے، میݙی تکلیف کوں دور کرݨ والا توں ہیں۔ رب انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ اللہ پاکا توں مہربان ہیں، تیݙی مرضی میکوں نجات ݙیویں، تیݙی مرضی میکوں نہ نجات ݙیویں۔ اساں آکھے ارکض برجلک، اپݨے پیر کوں زمین تے مار۔ اللہ آہدے پاݨی نکل آئے، پاݨی پلائے سے، پاݨی پلاوݨ نال اندر دیاں تکلیفاں مک ڳئن۔ پاݨی نال جسم نال، جسم تے پاݨی ماریا سی، ٻاہر دیاں بیماریاں نکل ڳئن۔ ٻڈھڑے کوں جوان کر ݙتے سے، بیمار کوں صحت مند کر ݙتے سے۔ جیڑھی اولاد مر ڳئی ہئی، واپس کر ݙتی سے۔ جیڑھا مال مر ڳیا ہا، مال واپس کر ݙتے سے۔ یا اللہ، کیڑھی وجہ ہئی؟ اللہ آہدے جیڑھیاں بیویاں ٹر ڳیاں ہن، اساں بیویاں وی واپس کر ݙتیاں ہن۔ یا اللہ، وجہ کیا ہئی؟ اللہ آہدے ایوب نبی دا سڄے کھٻے کہیں ہٹی تے یقین کائنا، اچی جھکی جا تے یقین کائنا ہا، ٹیلے ٹٻے تے یقین کائنا ہا، کہیں شجر تے حجر تے یقین کائنا ہا، کہیں وݙی تے چھوٹی گدی تے سرکار تے یقین کائنا۔ اللہ آہدے بیمار توڑے ضرور ہا، نبی وی ہا، حتیٰ کہ آپ کے پہلے گزرݨ والے نبییں تے یقین وی کائنا ہس۔ اللہ آہدے نہ ابراہیم تے یقین ہس، نہ حضرت نوح علیہ السلام تے یقین ہس، نہ حضرت آدم تے یقین ہس، ساݙے تے یقین ہاسی۔ رب انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ اگر ایویں کلمے پڑھݨ دے بعد وݙے چھوٹے مرد عورتوں ایویں یقین پیدا چا کرو ساݙے کلمے دے ترجمے تے، ساݙے کلمے دے دعوے تے، ول یقین دے مطابق ڈٹ کے زندگی چا گزارو۔ اللہ آہدے یقین رکھݨ تیݙی ذمہ داری ہے، سارے شکنجے وچوں آزاد کر ݙیوݨ میں اللہ دی ذمہ داری ہے۔ ایمان بچاوݨا ای نا، ایݙے ݙیکھ، یقین پیدا کر۔ میکوں یقین کائنی جتھاں میں در در دی ٹھوکر ودا کھانداں۔ اللہ تے یقین کائنی، میں اپݨے آپ کوں خودکشی دے حوالے ودا کرینداں۔ اللہ تے یقین کائنی، میں رات دا چوریاں کرینداں۔ میکوں اللہ تے یقین کائنی، تاں میں ڈکیتیاں کر کے لوکیں دے مال لٹینداں۔ میکوں اللہ تے یقین کائنی، تاں میں لوکیں دی عزت the very ہاں۔ میکوں اللہ تے یقین کائنی، تاں میں سودی کاروبار کرینداں۔ میکوں اللہ تے یقین کائنی، تاں میں ناپ تول اچ کمی کرینداں۔ میکوں اللہ تے یقین کائنی، تاں میں لوکیں دے حق کھانداں۔ اللہ آہدے یا کلمہ نہ پڑھ، جے کلمہ پڑھیں تاں کلمے دا ڈھڈو دلو یقین رکھ، میں اللہ تیرے سارے زندگی دے مسئلے حل کر ݙیساں۔ ایویں یقین رکھ، ایݙے ݙیکھو میاں، کلمہ پڑھ گھدے سے نا سارے، ہتھ کھڑا کرو ہاں جیڑھے پڑھی ٻیٹھے ہیں، ماشاءاللہ تبارک اللہ۔ اے ہتھ تلے کرو، تے ہݨ میں ݙوہیں ہتھ دی گزارش کرینداں اپݨے معزز دوستیں کوں، جیویں کلمہ پڑھیے سے، ایویں ول کلمے دے اتے یقین وی رکھوں، اللہ سارے رستے ٹھیک کر ݙیسی۔ دائیں بائیں ونڄݨ دی لوڑ ہی کائنی۔ یعقوب نبی دا یقین ݙٹھا وی؟ حضرت یعقوب نبی دا، وت اللہ دے ولییں دا، صحابہ کرام دا، کیڑھی کیڑھی بات کریجے۔ ہیں واسطے بھائیو، اے مختصر جیہاں پیغام آ، لا الہ الا اللہ، اللہ دی ذات تے یقین، محمد الرسول اللہ، سوہݨے محمد پاک دی بات تے یقین۔ میرے نبی جو فرمائے اوندے اتے یقین کرݨے یا نہیں کرݨا؟ ٻولیندے نہیں وے؟ او کرݨے یا نہیں کرݨا؟ ٻولو۔ او ساݙے نبی جݙاں ہی فرمائے وحی دے مطابق فرمائے، جݙاں ہی فرمائے نے وحی دے مطابق فرمائے نے، اپݨی طرفوں کوئی بات نہیں نے کیتی۔ ان اتبع الا ما یوحی الی وما ینطق عن الہوی ان ہو الا وحی یوحی۔ میرے نبی سئیں ہک بندے نال سواری دا سودا کیتے، پیسے ݙیوݨ لڳن تاں اوں آکھے، تہاݙی ساݙی ڳالھ ہی کائنی تھئی، تھئی ہے تے گواہ پیش کرو۔ صحابی رسول گزریے، اوں ݙٹھے بحث پئی تھیندی ہے، ڳئے وپاری کوں آکھے سئیں، میں گواہی ݙینداں، جناب رسول پاک نے تیرے نال بات کیتی ہے۔ اوں سواری ݙے ݙتی ہے، پیسے گھن گھدن سئیں۔ نبی سئیں فرمائے، خزیمہ، پہلے آویں ہا، پچھیں تے ہا۔ آہدے، سوہݨا، تساں فرمیندے کھڑے ہاوے ڳالھ تھئی ہے، بس تہاݙی ڳالھ تے یقین ہا، تہاݙی ڳالھ تے وی یقین نہ کروں، ول ساݙے ایمان دا کیا فائدہ؟ ساکوں یقین ہے، تساں جݙاں ہی ٻولیندے ہو، اللہ دی وحی دے مطابق ٻولیندے ہو۔ ساکوں تہاݙے فرمان تے یقین تھئے تے اساں اللہ تے یقین کیتے۔ تہاݙے فرمان تے یقین تھئے تے ساکوں پتہ لڳے ساݙے پیو ماء کتنی ہستی ہن اور کتنی وݙی عظمت دے مالک ہن۔ حلال حرام دا تساں ݙسے، توحید دا تساں ݙسے، شرک دی ونڈ تساں کیتی ہے۔ تہاݙی بات تے وی یقین کراں؟ میرے نبی سئیں خوش تھی پن۔ تہاݙی بات دی وی تصدیق کراں؟ میرے نبی سئیں خوش تھی پن۔ آپ نے فرمایا، صحابہ، اگر کہیں مقدمے دے ݙو گواہ ضرورت ہوون، کلھا خزیمہ لبھ پووے، ݙوجھے گواہ لبھݨ دی لوڑ نہیں، کلھے خزیمہ دی گواہی ݙو گواہیں دے برابر ہے، کیونکہ خزیمہ دا یقین ہے اللہ دی ذات تے وی تے محمد کریم دی بات تے وی۔ ساݙا وی یقین ہے۔ لا الہ الا اللہ دا معنی ہے اللہ دی ذات تے یقین، اللہ دے سوا کوئی نہیں۔ تے محمد الرسول اللہ والے جملے دے اقرار دا معنی ہے کہ اللہ دے نبی دی ہر بات تے یقین۔ نبی دے مقابلے دا رہبر کوئی نہیں، نبی دے مقابلے دا رہنما کوئی نہیں، نبی دے مقابلے دا مقتدا کوئی نہیں۔ آخری مہر جیڑھی نماز تے لاوݨی ہے، او جناب محمد پاک دی لاوݨی ہے۔ حج تے جیڑھی مہر لاوݨی ہے، اللہ دے سامݨے جیلے فرشتے تیرا میرا نامہ اعمال چا ویندن نا، تے اللہ ݙیہدے بھئی مہر محمد پاک دی ہے تاں ٹھیک ہے، ورنہ چا ونڄو، جتنا مرضی سوہݨا ہے، میکوں او عمل پسند ہے جیڑھا جناب محمد رسول اللہ دے عمل دے مطابق ہے۔ لا الہ الا اللہ تے وی یقین، محمد رسول اللہ تے وی یقین۔ حضرات، کلمے پڑھݨ نال کم نہیں بݨنا۔ کلمہ وی پڑھو تے کلمے دی تصدیق وی کرو، جیویں حبیب نجار کیتی ہئی، جیویں فرعون دی گھر والی آسیہ کیتی ہئی، جیویں جناب یعقوب نے کیتی ہئی، جیویں اصحاب کہف نے کیتی ہئی، جیویں صحابہ کرام نے کیتی ہئی۔ کلمہ پڑھ کے کلمے دے اتے یقین دا حق ادا کیتا نے۔ اللہ عمل دی توفیق بخشے۔ اچی آمین آکھو۔ بھائی بابر صاحب، انہاں دے پورے رفقا، دوست و احباب جنہاں نے انہاں نال تعاون کیتے، مولانا قاری عصمت اللہ ظہیر صاحب، او وی انہاں دے معاون ریہن، اور مولانا تنویر الحق صاحب، جو کہ ناظم ہن جماعت مرکزی جمعیت اہل حدیث ضلع مظفر گڑھ دے، انہاں نے سرپرستی کیتی ہے۔ باقی دیگر علماء تشریف گھن آئن، اللہ سب کوں جزائے خیر ݙیوے۔ دور توں قریب توں جیڑھے مہمان آیو، اللہ آوݨ قبول فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ یا اللہ، ساݙے حالات تے رحم فرما، بیماریں کوں شفا عطا فرما، مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما، پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما، ساݙے دوستیں دا اے پروگرام قبول فرما۔ گرمی دی موسم دی شدت دے باوجود جیڑھے جیڑھے بندے چل کے ہن، اللہ سب دا چلاوݨ قبول فرما۔ اللہ اخلاص نصیب فرما، توحید و سنت نصیب فرما، کلمہ پڑھݨ دی اور کلمے دی تصدیق کرݨ دی اور کلمے دے مطابق عمل کرݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ مظلومیں دی مدد فرما، بیماریں کوں شفا عطا فرما، مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما۔ یا اللہ ساݙی دعا قبول فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔